الزول في اللون أيتما يسمى. الزول مقران إن شاء الله هاتي لاباس إن شاء الله تكونوا اليوم سامدي بخير وعلى خير. Alors, comme d'habitude, on va commencer pour dire bonjour à l'ensemble des amis qui sont avec nous sur les réseaux sociaux, bien sûr sur Messenger. Bon, ناس قسنطينة صباح الخير عليكم بنات Yogurta, Massinissa et tout. Bon, Benet aussi, nous avons aussi Marseille. Bonjour aux gens de Marseille qui sont en vacances. J'espère que tout va bien. Attention au coup de soleil. Hein. Donc, j'espère qu'aujourd'hui tout va bien. Eh bien, reposez-vous et bonnes vacances. Voilà, j'espère que tu as compris mon message. Allez, à bientôt et je vous dis bonnes vacances encore une fois. Nous avons aussi plusieurs amis de Khenchla, les amis de Khenchla, bonjour à toutes et à tous. Alors, الناس الولاية تاع خنشلا ثاني صباح الخير عليكم. même اليوم vous êtes en repos, انتم ما تخدموش اليوم samedi comme d'habitude. Samedi normalement c'est le début du week-end. Malheureusement, chez nous en Algérie, c'est la fin du week-end. Comme je l'ai dit tout à l'heure sur ma page, vous allez voir, l'Algérie roule toujours à contresens. Le monde entier aujourd'hui, c'est le début de semaine. Malheureusement, pour des raisons idéologiques, كما قلت لكم يقولوا باللي رايحين يصليو مساكن رايحين يجيبوها من كما قال واحد الجمعه هذه هما يامس من الصباح لليل وهما يصليو. بون عندها ما عرف قداش دوكا نقرن هما يصليو ون با في ريزولتا. اكسكوزي-moi. Alors, tous les amis, Nidal, bonjour Nidal, صباح الخير عليك لاكتريس نتاعنا الكبيره. Alors, bonjour à toutes et à tous. الناس اللي راهم معنا كاملين صباح الخير عليكم ان شاء الله تكونوا بخير وعلى خير. Alors, on va voir qui c'est. Ali Kader, bonjour, ça fait un bon moment. Ali Kader, bonjour. Alors, c'est Amiroche, bonjour. Encore. Lila du Maroc, صباح الخير. C'est Arrouj, Nabil, bonjour. Alors, Henni, bonjour. Alors, الناس اللي معنا تاع خنشلا صباح الخير عليكم. ما نساوش الناس لا سونتي اليوم كانوا هما الاولين ويعطيهم الصحة. Merci beaucoup pour les gens de la santé. Je vous aime beaucoup. Alors, كيف الناس de la santé ثاني la maternité تاع خنشلا. Bonjour. Voilà, ما نساوش ثاني d'envoyer un petit coucou للحاجة نقول لها bonjour. Alors, هذو الناس اللي معنا دونك المشي مجاهد حسن اني نشوف فيك. صباح الخير ان شاء الله الوالد نتاعك يكون بخير ان شاء الله. المغني نتاعنا حميد بوزهر ان شاء الله سلم عليه اذا راك تسمع الميساج. الوغ هذو هما اللي الناس اللي معنا. ناس فرنسا ثاني كسوا باري كسوا باري كما قال واحد tout à l'heure on a dit bonjour à nos gens de Marseille. Il y a aussi ناس خنشله معنا اللي في الغربه اللي هم في الغربه في الخارج في فرنسا. بونجور صباح الخير عليكم. الوغ نرجس صباح الخير لا ماروكان حبيبتنا بونجور. دونك فوالا elle se trouve en France. سفيان سالو je sais pas. bon بزاف الناس اللي معنا نحييهم. انطوني سالو. منصف aussi c'est bon. bonjour. منصف نزار bien sûr. الوغ هادو هما الناس اللي راهم الصباح هذا معنا نقول لهم بونجور. اللي تحفوا بينا ثاني نقول لكم صباح الخير عليكم كوم دابيتود. ما نطولش عليكم. لو ماتان سي رابيد. On va donner quelques infos. On va la météo. Pour nous, c'est un ciel couvert ce matin. C'est 15 degrés le matin. Donc après, je ne sais pas s'il y aurait un peu d'orage. Pour l'instant, le ciel est complètement couvert sans soleil. Le soleil n'existe pas pour l'instant. Alors, pour l'Algérie, un météo aujourd'hui à Alger, on peut avoir 28 degrés, à Tizi Ouzou 34 degrés, le Bayed 33 degrés, Tissimsid 35 degrés, Khenchla 32 degrés, Tbissa 35, Tindouf 43 degrés, Sétif 34, Boumerdès, attention, là il y a une baisse de température, 27 degrés à Boumerdès. Skikda 31 degrés, Constantine 36 degrés, Annaba 34, Biskra 41, Oran 33 degrés. Attention, Ilizi 40 et plus loin, Adrar 45 degrés.
buvez de l'eau, attention, il faut se déshydrater, faire toujours une douche, prendre une douche et beaucoup d'eau. Il faut boire beaucoup d'eau. Alors, on passe à certaines infos كما تعرفوا يامس كما تكلمنا على الريلاسيون كيسموا اماراتي اسرائيل donc ça fait du bruit et ça va avoir des répercussions كما على الناس على كسوا على الجزائر ولا على d'autres pays. Attention, بلاد الحاله تتحرك. حنايا عندنا الرافلان كونداني سو جيست لا. Ou bon, c'est pas le FLN. Bon, normalement, le FLN, c'est lui qui représente le gouvernement parce qu'il a la majorité pour l'instant. Alors attention au retour de la manivelle. ردوا بالكم باسكو الجيري من بعد نزيدو نتكلموا على المشكل هذا نتاع اسرائيل والبلدان اللي العربيه اللي راح تقوم مع العلاقات مع اسرائيل، هذا كل راح يولي لا رetour دو مانيفيل على الجيري ونلقاو رواحنا وحدنا. فهذا اتونسيون l'Algérie il faudrait revoir la politique. احنا ما ننتقدوش، مي نقول لكم بلي لو كان يعني سي اون دي بروبوزيسيون ا دوني نقول لكم il faut راجعوا رواحكم. attention. Aujourd'hui, il va y avoir aussi l'ouverture des mosquées et des plages. Donc, alors, pour les gens qui nous appellent, Inch'Allah, on va les appeler l'enregistrement. Alors, pour les mosquées, l'ouverture des mosquées aujourd'hui, ce sera aujourd'hui, ainsi que les plages, voilà, les plages et les mosquées. Le Covid est toujours là, prenez des gestes barrières, bavettes, distancez-vous, attention, ou déjà nous avons des morts. Yams, c'est un enfant de 15 ans, le pauvre, qui est décédé. Attention, même s'il fait chaud, restez toujours prudents. Alors, accident de la route aussi, les accidents de la route malheureusement, il faudrait utiliser surtout les trains. Le train, il est plus sécurisé. Il faudrait utiliser les trains. Un accident à Gardaya, 2 morts et 6 blessés. Les blessés, Inch'Allah, alors attention aux accidents. Alors, toujours sur le plan politique. l'affaire خالد درارني اللي نطلبوا السراح نتاعو، نطلبوا من السلطات يطلبوا السراح نتاع هذا السيد هذا درارني. خلينا من الهضره هذه اللي ما عندها حتى معنى، راه ما عندوش بطاقه صحفي ولا منا. قلنا لكم هذه سي دو باسي. اليوم l'ensemble des citoyens sont des journalistes. L'ensemble des citoyens, il suffit de prendre une page sur Facebook et il peut écrire ce qu'il veut. Donc هذه المشكله تاع خالد درارني راح دير لنا مشكل حنايا بور الجيري. هناكم راه بدات الحاله تتحرك. ابخي ريبورتاج سان فرونتيير كي كوندان كيف اسمه كي كوندان هذا الحبس نتاع دارني، يا لونيون اوروبيان بداو حتى هما يتحركوا. وكي تقول لونيون اوروبيان ابخي راح تكون علينا مشكله. اتونسيون غدوه يبوغي يديروا علينا ضغط ويحبسوا لنا كيف اسمه يديروا علينا امبارغو، تولي الجزائر في حاله اللي منها. اطلقوا السراح نتاع الناس هذو يا حكومه جراد. الناس هذو تقولوا انتم ما عندوش بطاقه ولا عنده، اطلقوه. كما قال واحد سرحوا الراجل كان يخدم بارتو، ناس من انسان معروف، خدم حتى في اجيشان 3، خدم في الشروق، خدم بارتو. ايفيتي هالمشاكل هذو. فو ليبيغي الناس هذو تاع لوبينيون بوبليك باش ما تجيبوش مشاكل للبلاد. يرحم والديكم، راكم تجيبوا مشاكل للبلاد، انتم تروحوا مسح البلاد تبقى. il faudrait éviter ces problèmes là. انسان يتكلم خليه يتكلم على روحه، سي تو. مانتونو يحرض كيما قال واحد بون ديروا له عقوبه، ديروا له جو سي با موا كيما قال واحد اون اموند. الناس اللي يتحركوا معاه تكونوا بليهم بالمرصاد وخلاص. مي ليبيغي الجورناليست من فضلكم. Alors, sur le plan économique, la situation n'est pas bonne. Alors, maintenant, il y a le départ volontaire de près de 1200 salariés نتاع Renault, نتاع شركة Renault.
الوغ كي يروحوا ديجا نطلبوا منهم باش اللي يحب يروح ديبار فولونتير باسكو بوتيتر رونو راح يخفل. ديجا الشركات تخفل منه منا دون ان اوروب اي ان اوكسيدون. لازم حتى تاعنا حنايا كيما قال واحد رايحين يعكسوا علينا. وهذا يتطلب من الحكومه الجزائريه، يتطلب منها باش دير مجهودات، يتطلب من الحكومه الجزائريه باش تعاود دير لي ريستركتوراسيون. يا ناس نو غاسبي با لارجون بور ريان. كيما قلنا لكم ميم الخطره الجايه ان شاء الله الحكومه الجايه ولا اللي راح نديروا منها يفودغي ديمينوي لي ريبريزونطاسيون ديبلوماتيك على ليترونجي. ما عندكم ما ديروا بهم، حالين بزاف. واش نديروا بهم هذو قاعدين غير يقصبوا؟ واش يديروا بهم؟ واش نديروا؟ ميم لي باسبور يتخدموا لهنايا في الجي، ميم لي باسبور. الوغ واش نديروا بهم الناس كيما هذو؟ واش نديروا بهم الناس كيما هذو؟ الوغ واش يقولوا خليو لومباساد، يا با توسي، خليو فيها لومباسادور لا شانسونري افيك 3 بيرسون ولا 4. حبسوا علينا هذو لي سيكريتير اللي 10 كل واحد عنده 10 سيكريتيرات كل واحد. نقصوا شويه، نقصوا من هذا كيف اسمهم ثاني لي كونسولا. واش ديروا لي كونسولا في كل كارتين دايرين كونسولا؟ واش راهم يديروا؟ نعطيونا انا جو ديفي كيما كان كونسولا يعطينا واش دار واحد المواطن. هاو الناس المواطنين ديزالجيريان يموتوا في الخارج والله غير مساكن يديروا لهم من ما باش يجيبوهم. مالغري كو الدوله دارت زعما باللي اون برون شارج الناس اللي ما عندهمش لي زاسيونس ومنا ما كان والو، الريح في الشباك. ديمينوي هادشي هذا. لي مينيستير اوسي او نيفو دي مينيستير، لو مينيستير دي زونسيان مجاهدين ما عندكم ما ديروا به. ما بقاش مجاهدين يا ناس. وين هم المجاهدين؟ انت كيفاه؟ انت الراجل زاد واش يقولوا اليوم واش يقولوا اون 54 كي بدات الثوره اليوم راهو في هذا اللي زاد راهو في عمره اليوم 80 سنه ولا جو سي با. وين هما المجاهدين هذو اللي قبل 80 سنه؟ دوك كيفاش عندهم 160 سنه ولا كيفاش؟ خلينا من هذا الخرافات نتاعكم هذو. مينيستير دي المجاهدين ولا 48 ولايه هذوك لي ديريكسيون كاملين قلعوهم. ما عندكم ما ديروا بهم. في كل ديريكسيون عندكم 30 واحد والله غير. واش بيكم الحكومه؟ واش بيكم؟ هاد الصور هذو كلهم تندموا عليهم، تطيشوا فيهم بولين دي تو. المينيستر تاع كيف اسمه هذا الاخر نتاع الاوقاف وجو سي با كوا. لا نحي عليا. واش ديروا بهم يا ناس؟ ماكمش راح توليو في بلاصه ربي سبحانه عز وجل. ليسي طومبي. مينيستير تاع زافير ريليجيوز نحي علينا. لي 48 ديريكسيون كيف حتى هما في كل ديريكسيون مدير شؤون دينيه لاجوان تاعو لا شاف سيرفيس. لا يعطيونا واش يديروا الناس هذو يا جماعه؟ واش يديروا الناس هذو؟ يمدوا الفتاوي ولا كيفاش هذا التمسخير نتاعكم هذا؟ راهو الصوار دركا راهي الناس ما كانش. راهو لازمكم هذا ترجعوا كيما قال واحد يفودغي غير تشوفوا ريستركتوري تو لي سيكتور. اذا تحبوا تمنعوا الخطره الجايه والله ما تلقاوش واش تخلصوا للناس، والله ما تلقاو واش تخلصوا لي فونكسيونير. دونك ان شاء الله بحول الله نرجعوا على الموضوع تاع الايكونومي كي ضل عندنا الوقت. اليوم صباح رب العالمين ما نطولش عليكم، نقول لكم بون ماتيني. من بعد شحر داكم ان شاء الله. اليوم بلاك نتلاقاو بكري باسكو سي سامدي بارتير دو 19h peut-être ولا قبل شويه peut-être قبل كون يكون فيها دي زانفورماسيون امبورطونط. اون با ريفونير نقول لكم كاين ندير هنا. اي ا توت ا لور ان شاء الله.